Bonsoir tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve dans une nouvelle vidéo sur ma chaîne أجي أتعلم الفرنسية. باقين في لو تيم ديال العبارات الشائعة، مي الدرس ديالنا ديال اليوم concernant مرض العصر هو فيروس كورونا. غادي نديرو عبارات ومصطلحات طبية تستعمل في بالفرنسية بيان سور، تستعمل في زمن كورونا. قبل ما نبداو لا فيديو، الا كنتي اون جينيرال بنت ولا دري كتشوفي لا فيديو اول مره ولا كتشوف لا شين ديالي اول مره، نيزيتي با باش دير ابوني لايك سبسكرايب ولا ودير لايك وبوركو با تبارطاجيها مع تي زامي. نبداو على بركه الله. لو بروميير تيرم هو الاسم ديال المرض اللي هو لو كورونا فيروس، فيروس كورونا. وبرومييرمون غادي نقول علاش سماوه فيروس كورونا. هي نورمالمون جايه من كورون، هو الفيروس التاجي، سماوه على وديت الشكل ديالو. ندوزو لو تيرم الثاني، لا كارونتين. لا كارونتين، الحجر الصحي. لي سيمبتوم، لي سيمبتوم جوست داك بي راه كتنطق لي سيمبتوم غير ما كتبانش مزيان، هما الاعراض. الاعراض. دياغنوستيكي، دياغنوستيكي تشخيص، هي تشخيص الحاله. منين الطبيب كيشوف تيشخص الحاله ديال المريض اسكو فيه المرض ولا لا. suspicion d'infection، suspicion d'infection، الاشتباه بالعدوى. le télétravail، le télétravail، العمل عن بعد. le masque، le masque هو الكمامة ولا القناع. les personnes fragiles، les personnes fragiles هما الأشخاص الذين لديهم ضعف في المناعة، مثل الشيوخ وكبار السن أو صغار السن أو الناس اللي عندهم أمراض مزمنة. هما لي بيرسون فراجيل اللي كتكون عندهم المناعة ضعيفة. fièvre، fièvre، حمى، حمى. طو، طو، سعال هو طو، طو. difficulté respiratoire، difficulté respiratoire، صعوبات في التنفس. الناس اللي كيتخنقوا كتكون عندهم difficulté respiratoire. la période d'incubation، la période مرحلة d'incubation هي فترة ولا مرحلة الحضانة، فترة الحضانة. la pandémie، la pandémie، الجائحة. le confinement، le confinement، العزل هي لو فات كو لا بيرسون كيعزل راسو على لي زوتر باش يحميهم، كلكو سوا يكون فيه لو فيروس ولا لا، باش يحميهم ويحمي راسو. ليبيديمي، ليبيديمي هنا كاين عندنا لا بانديمي و ليبيديمي هي الوباء. gants médicaux ولا les gants، des gants médicaux. les gants médicaux هما القفازات الطبية. stérilisation، stérilisation تعقيم. كنصحكم تعقموا يديكم الا ما كانش حداكم الماء والصابون. antiseptique alcoolique، antiseptique هو مطهر كحولي.
l'état d'urgence sanitaire. L'état d'urgence sanitaire. حالة الطوارئ الصحية. L'Organisation mondiale de la santé. L'Organisation mondiale de la santé واللي فيها كاع les informations. Elle a le coronavirus. N'importe quelle question كاين la réponse ديالها في le site ديال l'Organisation mondiale de la santé ولا منظمة الصحة العالمية. La propagation du virus. La propagation du virus. انتشار الفيروس. Respiration artificielle. Respiration تنفس artificiel اصطناعي والتنفس الاصطناعي. Une maladie هي مرض. Une maladie contagieuse. Une maladie contagieuse. مرض معدي. L'infection. L'infection. العدوى. Un laboratoire. Un laboratoire. مختبر. laboratoire parmi les termes اللي ولينا تنسمعوا بزاف كتر من العاده، يعني كلنا كنسمعوه بزاف هاد لا بيريود هادي. les urgences وقلنا لي زو ما قلناش لي urgences حيت عندنا تما لا ليوزون باسكو عندنا الفويال في البدايه ديال الكلمه. المستعجلات. réanimation. إنعاش. la propagation du virus. انتشار الفيروس. peut-être هاد le terme هذا معود. j'ai pas fait attention mais je pense que معود. vaccin. لقاح. les méthodes de prévention. طرق الوقاية. دابا سالينا لي تيرم بيسكو قلتوا لي شفت في لي كومونتير بلا كندير دي فيديو قصار، حاولت لو ماكسيموم بوسيبل باش يوليو شويه طوال. درت لي تيرم اللي تستعملوا، حاولت نجمع لو ماكسيموم بوسيبل ديال لي تيرم. ودابا غادي ندوزو لي فراز او لي زيكسبريسيون اللي تنسمعوا بزاف حاليا في هاد لا بيريود هادو ديال كورونا فيروس. و tout d'abord غنبدا بلا la distinction entre deux termes, l'épidémie et la pandémie. D'abord, l'épidémie, c'est un développement et propagation rapide d'une maladie contagieuse qui frappe en même temps et en même endroit un grand nombre de personnes. هو تطور وانتشار سريع لمرض معدي يصيب في نفس الوقت وفي نفس المكان عدد كبير من الأشخاص. Nous la pandémie, après, je vais dire la différence. On parle de pandémie en cas de propagation mondiale d'une nouvelle maladie. On parle de pandémie en cas de propagation mondiale d'une nouvelle maladie. Ça veut dire que كنهضروا على la pandémie منين كيكون الانتشار ديال المرض sur l'échelle mondiale على المستوى العالمي. هي نتحدث عن جائحة في حالة انتشار عالمي لمرض جديد. دابا نقدر نقول لا ديفيرونس entre les deux. ملي كنكونوا كنهضروا، نعطي مثال بكورونا فيروس. وقتاش كنقولوا وباء؟ كورونا فيروس كان وباء من يلاه كان فلاشين كيكون في ان سول تيريتوار، كان فلاشين، يعني تما نقدروا نقولوا عليه وباء حيت كان في بلاد وحده انتشر، في
بزاف المدن فلاشين مي يبقى منحصر غير فلاشين كان كيتسمى وباء. مي اون فوا كو لو فيروس بدا تنتشر من لاشين لدولة تا تقريبا دابا راه كاين بريسك ماشي كاع لي بيي دو موند مي بريسك تو لي بيي دو موند فيهم كورونا فيروس. ولا سميتو l'Organisation mondiale de la santé منظمة الصحة العالمية خرجت بلا أن ولا جائحة تعتبر بلا أنه جائحة puisque انتشر. هذه هي لا ديفيرونس لي أنا بيرسونيلمون ما كنتش عارفة لا ديفيرونس مي مني بقيت كنقلب لقيت لا ديفيرونس بيناتهم. دونك ندوزو لو troisième terme. Comment puis-je, c'est une question, comment puis-je me protéger contre le coronavirus? Comment puis-je me protéger contre le coronavirus? Comment, كيف, puis-je, هي je peux, هي le verbe هي je peux درنا ليها la conversion du sujet حيت عندنا une question. Comment puis-je me protéger contre le coronavirus? كيف يمكنني حماية نفسي من coronavirus? Quels sont les symptômes du coronavirus? كما لاحظتوا لي سيمبتوم كنا شرحناها قبيله شنو هي الاعراض ودابا كنحاولوا نركبوها في جمله كوم سا لي تيرم منين تيتعاودوا اسيي جوست باش لي تيرم ما يبقاوش يتفرجوا جوست مثلا غير تفرج فيهم صافي من بعد غادي تلوحهم. لا ما كايناش هادي، خاص لو تيرم يتقرا ويتبقى يتعاود اشاك فوا ويتستعمل في جمل ميم ما تكونش كامله بالعربيه ميم ما تكونش كامله بالفرنسي. تقدر غير داك الكلمه اللي تكون فرنسي في الجمله كامله مي هكا كيتميموريزا لو تيرم اي كوم سا كنزيدو نعمرو لو فوكابولير ديالنا. Quels sont les symptômes du coronavirus ou ما هي أعراض فيروس كورونا؟ ما هي أعراض فيروس كورونا؟ Que dois-je faire pour éviter l'infection? La même chose, puisque c'est une question, je dois كنقلبوا l'inversion du sujet. Le verbe كيولي هو الأول و le sujet كيولي هو الثاني. Que dois-je plutôt? Que dois-je faire pour éviter l'infection? ما الذي يجب علي فعله لتجنب العدوى؟ Il est possible de transmettre une infection en se serrant la main. Il est possible de transmettre une infection en se serrant la main. Mais le verbe transmettre أو انتقال أو نقل on peut dire هل من الممكن انتقال العدوى عن طريق المصافحة؟ Quel est le traitement du coronavirus? Le traitement أو العلاج. Quel est le traitement du coronavirus? ما هو علاج فيروس كورونا؟ Combien ça dure la période d'incubation? La même chose pour le terme de la période d'incubation. قلناه ديجا قبيلة هي فترة الحضانة. Combien ça dure la période d'incubation? كم تدوم فترة الحضانة؟ Quelles sont les recommandations sanitaires? Quelles sont les recommandations sanitaires؟ يعني ما هي التوصيات الصحية؟ لي ريكومونداسيون يعني توصيات اللي كتكون من عند وزارة الصحة شنو خصنا نديرو باش نتجنبوا العدوى. ما هي التوصيات الصحية؟ ما هي التوصيات الصحية؟ Parmi les recommandations sanitaires ou من بين التوصيات الصحية هي se laver les mains régulièrement. Le verbe se laver, c'est un verbe pronominal. هي غسل les mains الأيدي régulièrement بانتظام أو بشكل مستمر.
غسل اليدين انتظار tousser ou éternuer dans son coude. سعال أو العطس في المرفق. سعال أو العطس في المرفق. Utiliser les mouchoirs à usage unique. Utiliser أو استعمل. C'est un verbe de premier groupe qui se termine par ER. Les mouchoirs à usage unique, ça veut dire que نستخدموا محارم يمكن التخلص منها. يعني une fois que استعملنا mouchoir ديك الساعة كنروحو في لا بوبيل ما كايناش نستعملو pour la deuxième fois. Le port du masque est devenu obligatoire pour tout déplacement. Le port du masque est devenu obligatoire pour tout déplacement. ارتداء الكمامة أصبح ضروري لجميع التنقلات، وهذا قرار جديد، يعني فيما نخرجو خصنا ضروري نلبسو لي ماسك ديالنا. ارتداء الكمامة أصبح إجباري لجميع التنقلات، يعني quelque chose qui est obligatoire. اي وصلنا لا فان د لا فيديو. اي احسن حاجه نقدروا نساليو بها لا فيديو هي هاد لا سيتاسيون هادي ولا المقوله mieux vaut prévenir que guérir. mieux vaut prévenir que guérir. الوقايه خير من العلاج. ونتمنى ديروا بهاد لا سيتاسيون هادي وتوقيو راسكم، تحميو راسكم، تحميو الناس اللي معكم، باش نغسبكتيو الحجر الصحي، نغسبكتيو كاع داكشي اللي كتقولوا لنا وزاره الصحه. اي انفان عافانا الله واياكم.